قاعد لوحدك فيديوهات. براحتك يا كده بابا. فرحان. براحتك يا جد. الشيطان يوزك براحتك يا جد. كشمان هتتعود. يفضل يقولك كفاية يا جد. العب يلا، سلامة يا جد. العب يلا. الله اكبر عليك، ايه الحلاوة دي، ايه الحلاوة دي. انت اللي ايه؟ انت اللي ايه؟ اللهم صل على حضرة النبي. هتحسد الراجل يا جدع. على مهلك، على مهلك يا غالي. يا حليلها هذه سيدة أفريقية خايفة من السلم الكهربائي وقاعدة السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. قاعدة تتردد أكثر من مرة. شوف تجمعوا كل اللي بالمول، اللي فوق واللي تحت، كلهم يراقبونها، ودها يعني مصرة بس مو قادرة ولا عارفة الطريقة. ها ها. عليك. جاء الأمن قال يا معود تعوذ من الشيطان، انزلي عادي. شوف اكلها بقى. مصرة والكل قاعد يشجعها. آخرتها قطت الكيس وركبت. تسمعون الصفقة؟ صار كل اللي بالمول يصفقون لها. الحمد لله على السلامة. شوفوا معايا بقى، دي آخرة الفزلكة. تستاهل. مع السلامة كده في المجاري كده. مع السلامة.